خاخر لگا داڑے نن خل خل کن چائے تن برف نہ تو دا اچانک خاخر رفے تن پورا مشٹی اڑے تو برف تن یار دار چٹی تو دا سلتی نین گٹ پہلا نین خاخر اڑے داڑے سر مز دا دین نا خاخر مشار نی وچ اڑے اصل چمبلائی کرے داڑے خاخر خاخر گڑے بیگ تر وا یار نن داڑے کننگ ان برف نہ چاس خاخر لگ تھے آس پاس بوچا کسر ہستی خاخر بلا لوڑ مس ہا مس اڑے ام بیگ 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 بیگر بیگ چلا بیگر فیار بلا دوم دڑک فائر بریگیڈ بلاؤ ہیلی کاپٹر بلاؤ آسمان سے پانی گرتا ہے بس لے چلا خالق الرفين انا كل يا جو ما سيدا كاتن باش ما سيتن توز البيت ورسك اصل خاخر ثلاث تي لگا باي اي مس ميدان انا مش چا كنين نتون تو خاخر لگا